لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. إلهي من بعد أصول ناتي أخيارتي قيمة يغير هو إن سلام الملك أستاذ جوكتان. الحمد لله رب العالمين. والله يابا والله يابا والله يابا أرواي يابنا واي يابنا واي يابنا ninkii la dhahayay xamse miskiinkii xamse ahay saddexle odayn saddexle xaalay qosolkuu laga dhameeyo yaa wark walaa inta loo soo dhiibo waxaaligi saandhe asaa warkii ka kala dhumay warkii haddaba ka kala dhumay walaxaanba dhicinoo loo keenay wuxuu yidhi dadaa beebe la dardarsiiyey beebe dadka dardarsiiyey aa ka dhacday ilaah wadaa joog inaa lilaahi wainna wuxuu yihi xildhibaanaha beebala dardarsiiyey niyow ninka isoo soo jeeda riyoo jiray ma ku riyooday isoo beebala dardarsiiyey ma ku riyooday mase kuwa la joogaa ugu hanjabay yaa waaba yaab niyow ninka xamse xaalaga dhiga tiga waa siyaaba jiree korta nimanki xumaayo daarood waxay isugu tageen meesha la yidhaahdo garowe daarood garowe ku shirow haayaan xaalkuna ma fiicno wixii xildhibaanaana xamar waa ka tageen xaalkuygu ma fiicno esalbahee waxaan ku nooleen haddaan hawiyan lahay beelaqaan ku nooleen dhulka dowladda ahoon dhacno iyo guryahaan dhacnaan ku nooleene ebedba kursigan waa iska qaadan jirnay o mataqaanaa xukun jaceel amaahaan waxma qabano kursigan wax kuma qabano meelaan dhisno oo naga dhexlaaya ma leh gurigaas waxaa dhisay hebelaa dhisay la dhihi maa intaasaan madaxweyne soo noqonee meelaan dhisnay iyo wadda aan dhisnay iyo ma jirto kuwan xukunka ahoo daaroodkan waxaan ku nacnay magacaanka taga sharafaanka taga tiyaatarka waa dhisaa jidkaa xunka laamigan afgooya iyo waa dhisaa ilaahay kuma markay yimaadaanba walaxaan dhisaa ku leeyihiin annagu waxaanba dhisnaa wixii dhisnaaya inaan qaadanaa rabnaa yahu haddana daaroodku waa iishirayaan inaan beriga duqa magaalada waca waaye igaarkayga dhan lahaayo igaarkii aan qarameeyana hadda waca madaalaan waca madaal hadda waca asaan leeyahay dhul almadaalo dhul beeca bay ku sheeg waa la soo dhigte arwow armadaale arwo yuusuf adaale badane marax weyne ha iyo warar ya fura wanaagsan baashi muufadii xunta ahayd bay tinaarka iyo ku raajiyeen iyo tinaarka ku ilaaween muufadii iga gubeen iyo mooskii macasabtii saan u dariiqay aan kici lahay murane madaxweyne yaa waa la isku dhuduftaa muufada markii ay adkaato inta bash laysku siiyaa macsare iyo maraq asaa moos ugu jajabsaa ma ogta waxaan isku siiyaa murane madaxweyne guryihii xunka ahayo guryihii wasaaraddii kalluumaysiga ha sabaadhadkii waxba adaa ka gambadaana qoladii habargidin waa iga bixi weysa haye way iga bixi waayeen barji haga niyo kuwaas waana wareeshen qumaya ku cunta haye haye saybiyaanay igu qab saybiyaanay iga bixi diideen haye asay kuleeyihiin mugalmugaan hor roogsado mugalmugaan hor roogsado ay ileeyihiin muuse suuri meeqa u haysta miraanayo u haysta karaano u haysta udhigleyo u haysta kano u haysta ay hadduu haysta goofu goofkiisi maaho yaa ma iga ogyahay waa xoolee waa goofkiisii waa mawqif ayogyihiin ay kala ogyihiin haye orligaya u haystaa kana u haya goofka goofkiisii waa garta madaxweyneyaashii horena ayaa intainta iyo duuleena kii xunka ahayo xoolaha ahaayo shariifkayni xataa waa u raaciy asaad moodi dabereedhaan raacday u raaciy waa raaciy aray kaas dad maheen baktiha bakti ha cune kaas dad mahan barji ha galee waa geel xumo waa kaymadow xun waa ebedba duca ma lahayn baktiga waxaan kuu sheegay dhegayso ma maqle xaadii sheege cawada xaadii sheege
مدالا ما يمغلى وكو مغلى يا مرانا مرح وي حالك واحد مالي يا حالك واحد ماذا حالك واحد ماي داروت كي حماي قرو وي تقين كي حماي ضبالك هايون هلا شنو وين راعي يا منو راعي نوك مرح وين او ربيا سو ما هاي نوك كلية ما دورنك الرب ريتو مرح وينو ربيا سو ما هاي واحد كدر صوص علي لقيسو حاسوس على وعن كل شيء قرط إني من كده أرد ممكن صور لابتان ملح مين أنت وحس السمياني إسحري فيها يا الأسي كل كوار إسرائي وحان إسرائي ملح تويدان إسرائي وزاهم على إسرائي أي قلا يا رئيس أي ليه ما قعان كتجي إن شرفان ريمي لا يكون ليه أنا وحان ريمي أنت ملح وين وحان كور سندي وحان كور سندي ها ونكم ممكن مش أنا ما أدنى ولا حلاي يبينه هينا أيقنا ولا حاجة سايين سيء لماكو هل ترور جيرو ذي حتى صوح راشيا وسارد السيا أسي بني السيا أبي لام السيا يا يا يعني ما كورت بمهدية أو بكيا يعني ما كورت بمهدية أري واحد أوكتا مالها تليفون أدر سلالة وحي دارو ذا لما يلي العقل صور شبا أسان يلي العقل صور شبا أي سيد ربان يلي أنو يلي العقل صور شبا يلي العقل سيها لك أوكتا أي يلي العقل سيها إنه بقعد السارين وحي كتقارن اسك قدو هينا انكم ما مغلي هذا واكو مغلي يا وسارد كلو ميسغا موجدة انت ما حك لو ميسن ما كي هبر قدر وايغا كيديدين اسكناف بلا الله كور دي كواس ان ذا بوت كو هاي سار يا ذا اذا ما لسه بهين ما مغلي هاي ذي كجلا هداك جدنا هاي ذي كجلا يا ما درس مرة ما مسوى جارك عيو هداك جدنا هاي ذي كجلا قوف كإني ما يا ما يمغلي هبر عبادة اللي هذا أشكر دور رأي بلاي صوتها مو قاعد حفري وتر حفره كواس ولا ورشة يا حفرها مدرنا مدر حوي رش إنا برونشو إنا ديسة هذا نكر هو بروه ما عدا ورا كوس هيك بنكي متقين بنكي أهور منيت متقين بنجي هو سلسلة وينا؟ ما يكيد كلا عربي أكيد سكوي لا يوينا ما تقي وينك بنجي هرب من الله يا كي عربي أو كسر هذا هو بس كجب كان هو ينال قدر سماها بنجي جاسكو ده مال كقر بنجي أرتع لجنسه إسلام تاك قري ما يشان لمن كان دارو دين صور لابتان وحل عن الأركم ما مركب بنجي جاسكو ده أيه إلا يكون مثل مديدة لولك عيمسك أو رهاي يا لولك عيمسك أنا كصوتات قار إيسي يسي مدنة مدح وإن هذا قتل إيسي مدالو يا بريق إن بطلنا أترشق هذا أديق إيه المهاجو هلك عيمسك كتقا إما أرارا وبريق مليا ولا أري يوسف هم يا مغلى وكو مغلى لكن عيمسك أو رهاي أنا كا مدنة مدح وين ما هي أرتو بركي قصدك وكنت جا عيم السوا كنت جا وح كلا يقرا هذا المدرة مدعوي أرتو واقو سيا الحين كوا سكع زلا أرتو واقو سيا بركي قصدك في عليه اللي قصدك أرتا آه من أفسير السوا كنت جايسا أرتا أنا ماشك وقوم مجا عاودي إلى قدوق قدامي قبل أنا قوم مجا عاودي موقتها يا مدلولون لأن كل عبي هنا أنا عنك ولا موقتها أو هرمتان كي عرق اللي ما كده أقول ليه إنك أنا أمك المال لك أنا قاعد أسكله إنك حاضر قوتة أنا أنا لي إيجار كي جواي وحن كقول لي بقى ما أنا وحيد على ما هرو أنا حسود على الصوم أرت أمال رجي جيل رجي جيل عليها اللي يدي أمال رجي جيل عليه لكن هرمتان كي هو إيجار صاحبي لكن بابا وحنا حسنا ويما أقولي ما غير يعني كذا ما هو سارة دوران كوب كذا سن ما غير سن بابا كوب بيرج تيجي هربا ما الا هذه قتك انا عقف ميان هاي قال بلدوسر انا قال بلدوسر انا هذه ولا طا ما مغلي ما مغلي حن كان دفع حتى لو ان قدب هاي نقطه حن كان دفع ان قدب هاي بابا وقر لقصينا واي هي سرت التلفزيون وقت هاي حتى مخايده فدي عد لو عبا هي هذه درت او سو سيدي لو كوبلا قدمنا اري مقايده انا فصح مقايده لما مقايده مركه مو قال رفعي اسي يغو انا يغو حمايه بالكسته بدعات كدغي
مقايدهان لقى فسح دتكان وسي جيدين فراك قاد وحي عبايان حشوش كود يقولون كود هل لقى عباني دتكان عيوه فيو لو مطلق كان حشوش كان عباني فراك قاد اسكال لا فضيقة بس مع الخمرة مع الخمرة دي كريتك يا دي أهين لقى أهين لقى دي دتكان دروغي دتكان دروغا هكا رجال مقايدة ها لقى دي أمر كوربا حاسمي دروغا تطبعين أتكجو جيسي ما يمغلي هذا أصي أدي يصورك كوكيني عندما ما يمغلي قولي ما تقي إنه كل إسقاط التوفيق إيه تلفيشك أول هاي ما تقي إنه تلفيشك أول هاي كي تلفيش كي قرن كور كاح أول غفلة بكاس لفتيس وهذا و و و و كذا هاي كاس أنا قاضي كاس أنا كسي قاضي هذا كاس قاضي آه كاس أي مسكي هذا كفر فرتاي أنا قرته أي مسكي هذا كفر كاس كاس أنا قاضي ما يمغلي أنا هدي إسلامي وأنا موت إسلامي وأوين يجوا وحي أقول لك المياه يقول لك إلا يكون مسلم جديد يقال كي قبل لي أو قبل يقول لك ماشي هو كتجي نايا حد حد أنا كتجي أنا وحاله في نما هرو ممي هو بتقى أنا أساسا لما كنت أرد وتجي نا وأنا وحي أكتم من هرو بتجي ماينا وتتبينا وتتبينا تستور كي يقول هرت تستور كي حقه ولا أري كاس وركيز مدري هل حل اللي بان متجوا هل حل اللي بان متجوا وحن كهرباء شغالين قبل كم وقت شغالة قبل ك يسوع أروري بهرباء كل ربع أنا بهرباء كل سنة ربع أي حل بان والله شغالة قبل ك يسوع أروري أضيقنا أضيقنا لبس يا لبس يا حمك تيجي لك جاكتين سحر يا جربات سحر حلبان باكم تلافين كمية سبحان الله تعالى سعينه ها واتجن وحي يا جد قارة يوم عاد قارة كل حلو قبل هاي حلبان حلو قبل لفك فك يجي محل قف فقرة كوب الشغالة هذا حلو قبل هاي شغالها قبل كبرات دران كبوها تي ميلان أو كي بدران كان لقى أقول بروس وحلا مسوس أسان مسوس ودي يلا حسنا تركنا سوء أكفريسا ها ها كبوا وسعتهم بس كم رجع أنت تاجينا مريانو مريانو سناتر كقول لاف مريانو هدي سناتر كلا قطع بتو وان وبحة معارف كلا وقلب باتو مريانو مايا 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 أنا قبل جيت بدلا هاكو بلن قادة تريب كهرنا وقول لافي مريانو يا تشيكتي وحنو لافا حتى لكن وحن كور صدي مسجد كمر وصوها للقادة اسمه هاي سجي حرة وقديم اللي لفت سوا دوجو بهدى إيه كاري إيه كان المساجد مساجد كي تعال يحطون مارت تعال يحطون المساجد كي لبرد نعان كجره لبرد نعان كجرينا تعال ده مش اللي هو تعال يحطونه لوك أرتوينك بدل كفر حاله قبها حال لك اسمه سنة في كاسة أنا حاله قبها حاله قبها كل كي أنا كل في الحين ورجل مساجد كاسة وكوها في شذي وين عسبة هاي سجا يا يا لنا عنك بقول مساجد هذا الكو هاي مسجد الشيخ عبد القادر الجيلاني عن كل ركوع بسوا هذا دور كسنة هاي استي أبرا أسنا إلى هيك يا أبرا عينه جينا إلى هيك صلي ده يا أبرا اسمه هاي سك موين حاجة فلقي شا دقيقة تلا اسمه هاي سك أي قصة صار ما يحتوى يا خسرة وكل يحمى وقدره بران كعونا بران كعونا قيبت الدكامك كوي لنا كعونا دكامك لما كريسينا أصلا هذينا مساجد بس من أرضها كني إلى سبالة وين هرينا كعين من أرضها قلت لي من أرضها قلت مساجد قلت أو دكانك كوي إلا إلا أوتو سيدان أنت أبحث نقصد الصوصار إيه نقصد كوكب تعرض لقحتور إيه مساجد أنت أقول لحسن الجفن لصي ما قرأت ها بريا شغالها جلا بريا شغالها يا بالقصر رضي وايد ديا وحولوا وحولوا الى هذا العد الا تحال لو قفا امسي اج وحسيمات امسي اجمات امسي اج وحمال مكيا لان دقمينك امسي اج وكوسو تركوبا مدر مدر مرح وين هو سلام انت هي قرق قرو هو هو اللي شو تقول كل الدور الديني الدور ذا اللي قصوا دبر دسا الجارسين سام مقلاي وحلا الوحيد دقمينك امسي اج كويا لان لو صو حرش صح على شعورة وهل ام سي اتش اي هل نوتا يفكر ما هل نوتا يفكر ما بنقول انا صح الناس وهلي والسيمت لمن كان حكم كهد وحار بركي حمر ما هيان حمر بكير بيا ان يمدان ربا او ميل في الاسلام هو ايام وحل هدان قدر انت ما هي وقدين كل قولي انت ما هي ما هدا وحبن ayuriya bariga ayanta guxayba keenana caasibadan bedelo hayna ayuraba laga xana laga soo jeeyay waxa suxuurta ku warama halka kaga warayo suxuurtaan is wareysayna aya qar la ku sigaarkii oo shaqay salaam amra ayay shaqay ayay
آجا حال في السجارة أنت يقرأ وكم قيهين وحي حمل يلان ولا قاضي هنا الله أكبر كي كستوت داروها من الحين لك صوت لك هي صافر الاستول ليه ما هي دول ده اسكره تتكاس انا لسه تياتر انا لسه ما قاعد عن كرة سهل محمد سيد برهان ما خسر لسه فالماجه هذا نوع لسه هاي عبد الله الانسان من احتياج لسه او الا الدقيق ما كان كاد دار الحيط بان ولا حان لسه له كل عيل لسه كتجمع مشه مركه انا اقول واحد لسان قاضي هنا عن كره هنا واحد لسان انا حيد بقص سيلا ولي يوم لسه ولي يوم لسه هاي ملحتوي عبد الله الاسفاي لسه ملحتوي عبد الله الاسفاي فلما جاء حق لسه محمد سيد باع لسه ولي يوم لسه انا قاعد ندق نبع على شو ندق نبع وحينا قول الاسلام بقى قاضي هنا حنا قال والسلام عليكم ورحمه الله وبركاته ورعى الله بر غيره. Good enough.